لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 5-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. يەنى سەنئەتكار ماركو روبىيو غايە ئوتتۇرىغا قويۇپ، چەت ئەللەردە چىرىكلىشىشكە قارشى تۇرۇش قانۇنىنىڭ تەبىر بېرىش دائىرىسى كېڭەيتىشنى تەلەپ قىلدى. تۆۋەندىكى ھەرىكەتلەرنى مەزمۇن دائىرىسىگە ئېلىپ كېلىشنىمۇ تەلەپ قىلدى. مەسىلەن، جۈملىدىن، شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ يەنە باشقا جايلىرىدا ئىرق يوقىتىش سىياسىتى، زورىۋاللىق ۋە باشقا كىشىلىك ھوقۇققا ئېغىر خىلاپلىق قىلىش ھەرىكەتلىرى، ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىش ھەرىكەتلىرىنى ۋە باشقا ئاز سانلىق گۇرۇپپىلارنى نەزەربەند قىلىش ھەرىكەتلىرىنى ئىنكار قىلغۇچىلار قانۇننىڭ ئىچىگە كىرگۈزۈلۈشى كېرەك. مۇجمىللەشتۈرگۈچىلەر ۋە شۇ ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاشقى سىياسەت نىشانلىرىنى قوللىغۇچىلار. دەھشەت. جۈملىدىن جۇڭگونىڭ قانۇنسىز تېررىتورىيە تەشەببۇسىنى، قانۇنسىز تېررىتورىيە تەشەببۇسىنى، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسلىرىنى قوللىغان جۇڭگو كومپارتىيەسىنى ھىمايە قىلغۇچىلارنى ۋە بۇنىڭ ئىچىدىكى جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرىنى، شەخسىيلەرنى قوللاش قاتارلىق ھەرىكەتلەر ياكى ھەتتا جۇڭگو ھۆكۈمەت شىركەتلىرىگە مەبلەغ سېلىش ۋە جۇڭگو ھۆكۈمىتى قوللىغان شىركەتلەرنى قوللىغۇچىلار چەت ئەللەردە چىرىكلىشىش قانۇنىنىڭ دائىرىسىگە تەبىر مەزمۇنى بولۇپ كىرىشى كېرەك، دەيدۇ سېناتور ماركو روبىيو. سېناتور ماركو روبىيو ئوبزورىدا مۇنداق كۆرسەتتى: پۈتۈن دۇنيا ئولىمپىك تەنتەربىيەچىلىرى يىغىپ ئېلىش لاگېرىنىڭ كۆلەڭگىسى ئاستىدا جۇڭگودا ئولىمپىك مۇراسىمىنى كۆرىدۇ، كۆرۈۋاتىدۇ. ياردەم بېرىۋاتقان شىركەتلەر، سودىگەرلەر بېيجىڭنى خوش قىلىش ئۈچۈن بۇرمىلاش بىلەن، ئەگرى-توقاي يوللار بىلەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش خاتىرىسىگە سەل قارايلى. شىركەتلەرنىڭ جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئېغىز-بۇرۇن يالىشىپ قىلىۋاتقان ئىشلىرىغا زەربە بېرىش زۆرۈرىيىتى ئەزەلدىن ھازىرقىدەك مۇنداق كۈچلۈك بولغان ئەمەس. خوفسترا ئۇنىۋېرسىتېتى قانۇن پروفېسسورى جۇلىيان كۇك تىۋىتتېردا مۇنداق كۆرسەتتى: سېناتور روبىيو ئوتتۇرىغا قويغان بۇ لايىھە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى تىلغا ئالمىغان، جۇڭگونى تەنقىد قىلىشقا جۈرئەت قىلالمايۋاتقان ئامېرىكا شىركەتلىرىنى ئىنتايىن زور بەدەل تۆلەشكە ئېلىپ بارىدۇ. يەنە بىر ئەھمىيىتى شۇكى، قانۇنشۇناس ئۇ مۇنداق ھېسابلىدى: ئەگەر كەڭ دائىرىلىك چۈشەندۈرۈشكە توغرا كەلسە، قانۇننى جۇڭگودا سودا قىلىشنىڭ بۇنىڭدىن كېيىن مۇمكىن بولمايدىغانلىقىنى چۈشەندۈرۈپ كۆرسەت. مانا مەن يەنە دەيدىكەنمىز، ئانا شەھىرىڭلار. مۇشۇ قانۇن، قانۇن بولۇپ ماقۇللۇقتىن ئۆتۈپ كەتسەيلا ئۆزگەرتىش ۋاقتىدا بۇ قانۇن بىلەن جۇڭگودا سودا قىلىش ئەمدى مۇمكىن بولمايدۇ. چەت ئەللەردە چىرىكلىشىشكە قارشى تۇرۇش قانۇنىغا ئاساسلانغاندا، پارا بېرىش ھەرىكەتلىرىنىڭ چىرىكلىشىش ھەرىكىتى ئىكەنلىكى قەيت قىلىنغان. پارا بەردىمۇ، پارا بەرمىدىمۇ، بۇ مەقسەتنى ئىشقا ئاشۇردىمۇ، ئاشۇرمىدىمۇ، بۇلارلا ئەمەس. ھەتتا چىرىكلىشىش غەرىزى بولسىمۇ، قانۇنسىزلىق ئىكەنلىكى بۇ قانۇندا قەيت قىلىنغان. تىلغا ئېلىشقا ئەرزىيدىغان بىر تەرىپى شۇكى، چەت ئەللەردە چىرىكلىشىشكە قارشى تۇرۇش قانۇنى ئامېرىكا شىركەتلىرىنى چەكلەپلا قالماستىن، ئامېرىكىدا تىجارەت قىلىۋاتقان ياكى ئامېرىكىدا زايوم چەك سودا بىلەن ۋىۋىسكا ئاسقان، بازارغا چىققان، ئامېرىكىدا بازارغا چىققان چەت ئەل شىركەتلىرىمۇ بۇ قانۇننىڭ باشقۇرۇش دائىرىسىدە بولىدۇ. جۈملىدىن، جۇڭگو شىركەتلىرىمۇ بۇنىڭ ئىچىدە.